يعطيكم العافية صبايا وشباب، كيفكن؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بهيدا الفيديو راح نشوف كور لدرس جديد اللي هو الانسامبل. بداية راح نبلش بالديفينيسيون للانسامبل. بيقول لي un ensemble est une collection d'objets deux à deux distincts appelés éléments. يعني الانسامبل هي مجموعة اوبجي بيكونوا deux à deux distincts بسميهم éléments. يعني فعليا الانسامبل هي مجموعة éléments لازم يكونوا deux à deux distincts. بكملوا بيقول لي on peut définir un ensemble de deux manières. Ou bien en extension on donne la liste des éléments. يعني بقدر انا اعبر عن ensemble en extension on donne la liste des éléments. يعني بعطي ليست بقلبها كل الاليمون لهيدي الانسامبل. يعني لازم en extension عدد الاليمون للانسامبل. في عندي طريقة تانية حتى اعبر عن الانسامبل هي en compréhension. En compréhension ما بقى انا اعدد كل الاليمون، بيقول لي on donne une propriété commune vérifiée par les éléments de l'ensemble. يعني انا بعطي propriété، يعني بعطي كاركتير يكون مشترك ويعبر عن كل الاليمون تبعوا الانسامبل. يعني انا هون ما بقى اعدد كل الاليمون. بيقول لي كمان on désigne généralement un ensemble par une lettre majuscule. يعني برمز للانسامبل بلتر ماجسكول. يعني في نسمي انسامبل A B S etc. المهم يكون اسم الانسامبل هو عبارة عن لتر ماجسكول. خلينا نروح نشوف كيف بنكتب ensemble en extension. بيقول لي écrire un ensemble en extension se revient à citer la liste de tous les éléments de cet ensemble. يعني حتى اكتب ensemble en extension لازم عدد كل الاليمون الموجودين بهيدي الانسامبل. حتى يوضح لي كيف بكتب انا هيدي الانسامبل بيقول لي on met les éléments d'un ensemble entre deux accolades en le séparant par des virgules ou point virgule. يعني بحط الاليمون بين اثنين اكولاد وبفصل بيناتهم بفيرجل او بوين فيرجل. حتى تكون الامور اوضح عندي بار اكزومبل الA هي انسامبل مكتوبه en extension. كيف بكتبها؟ اول شيء بسمي الانسامبل الA هو النون دو لانسامبل، بحط ايجال وبفتح اثنين اكولاد. بقلب اثنين اكولاد بعدد كل الاليمون للانسامبل. يعني انا عندي هون ال1 وال2 وال3 وال4 وال5 هن الاليمون لهيدي الانسامبل. اكيد بين كل اليمون واليمون بفصل بفيرجل او بوين فيرجل. يعني حتى اكتب انسامبل ان اكستنسيون بحط اسم الانسامبل، بحط ايجال، بفتح اثنين اكولاد، بقلب اثنين اكولاد بعدد كل الاليمون تبعوا الانسامبل وبفصل بيناتهم بفيرجل او بوين فيرجل. هيك انا بكون عم بكتب انسامبل en extension. حتى تكون الامور اوضح راح نشوف deux exemples. اول اكزامبل بدي اكتب فيه l'ensemble de voyelles de l'alphabet français. نحن بنعرف الالفابي فرنسي بقلبها 6 فويل هن الA والE والI والO والU والY. الانسامبل دو فويل فيني سميها انا V. حتى اكتبها en extension بحط V ايجال، بفتح اثنين اكولاد وبعدد كل الفويل وبفصل بيناتهم بفيرجل او بوين فيرجل. اكزامبل تاني بدي اكتب en extension l'ensemble de chiffres de système décimal. نحن بنعرف الشيفر دو سيستم ديسيمال هن لي شيفر دو 0 à 9. هيدول فيني اعبر عنهم بانسامبل بسميها اس، بحط اس ايجال، بفتح اثنين اكولاد وبعدد كل الشيفر دو سيستم ديسيمال بقلب هيدي الانسامبل وبفصل بين كل اليمون والتاني
بفيرجل أو بوين فيرجل. هيدا كل واحد منهم هو إليمون من الأنسامبل. Exemple ثالث، l'ensemble d'états de la matière. نحن بنعرف عندنا 3 états de la matière هن السوليد والليكيد والغاز. فيني نسمي ال E l'ensemble d'états de la matière. حتى اكتب هيدي الانسامبل en extension بحط E égal، بفتح 2 اكولاد وبعدد الإتا de la matière اللي هن سوليد وليكيد وغاز. كل واحد منهم يعتبر إليمون من الانسامبل. هيك نحن بنكون شفنا كيف بنعمل نوتاسيون لانسامبل en extension. رح نشوف l'écriture للانسامبل aussi en compréhension. بيقول لي écrire un ensemble en compréhension se revient à résumer par une propriété le caractère commun à tous les éléments de l'ensemble. يعني حتى اكتب انا ensemble en compréhension ما بقى اعدد كل الاليمون الموجودين بالانسامبل. شو بعمل؟ بختصر ببروبريتي الكاركتير commun à tous les éléments de l'ensemble. يعني بدل ما اعدد كل الاليمون للانسامبل بلاقي بروبريتي اختصر فيها الكاركتير المشترك لكل الاليمون بهيدي الانسامبل. طبعا الاليمون بالانسامبل ما بيكونوا اليمون عشوائيين، يعني بيكون في بيناتهم كاركتير كومون. مثل شفنا بار اكزومبل الفي اللي هي انسامبل دو فويل، يعني انا لما كتبت الفي حطيت فيها سيلمون لو فويل. يعني البروبريتي اللي بتختصر الانسامبل في هي انه كل الاليمون اللي بقلبها هن دو فويل. بار اكزومبل اوسي لما شفت الانسامبل ديتا دو لا ماتيير اللي هن السوليد والليكيد والغاز، بلاحظ انه في عندي بروبريتي انه هيدول التروا اليمون اللي هن السوليد والليكيد والغاز هن الايتا دو لا ماتيير. حتى نوضح كمان كيف نكتب ensemble en compréhension راح نشوف exemple. Par exemple ال A ensemble كاتبها en compréhension. أول شيء احنا صرنا بنعرف ال A هو النوم de l'ensemble. وكمان بحط égal بفتح 2 أكولاد نفس الشيء. بس شو بحط بالأكولاد؟ أول شيء عندي ال X هو الفاريابل. هذه سلاش هي تلج. بعد سلاش بيجي عندي البروبريتي او الكونديسيون. نحن قلنا en compréhension بده يكون في عندي propriété qui résume le caractère commun. انا اذا بدي اقرا الانسامبل A on dit A est l'ensemble de variables x tel que x est un entier naturel inférieur à 4. يعني البروبريتي المشتركة للإليمون لهيدي الانسامبل انه كل واحد منهم هو انتي ناتورال انفيريور ا 4. يعني فعليا ال A هي الانسامبل دي انتي ناتورال qui sont inférieurs à 4. يعني اذا بدي اعبر عن ال A بفراز on lit A est l'ensemble des entiers naturels x inférieur à 4. كمان اذا بدي اكتب ال A en extension الاليمون لل A هن 0 وال 1 وال 2 وال 3. Ce sont les entiers naturels qui sont inférieurs à 4. حتى نفهم مظبوط كيف بنتعامل مع des écritures رح نعمل application. بيقول لي بهيدي الابليكاسيون écrire en extension les ensembles suivants. أول ensemble A égale l'ensemble de x tel que x est un entier naturel pair inférieur à 10. ال A هي l'ensemble des entiers naturels pair inférieur à 10. الانتي ناتورال pair اللي هن inférieur à 10 هن 0 2 4 6 8. يعني ال A هي الانسامبل بقلبها 0 2 4 6 8. هيك انا بكون كتبت ال A اللي عاطيني اياه هو en compréhension، بكون كتبتها en extension.
الانسامبل الثاني هي الانسامبل B. Le B est ensemble des X tel que X est un entier relatif et X compris entre moins 2 et 3. يعني le B هي l'ensemble des entiers relatifs compris entre moins 2 et 3. يعني le B en extension رح يكون بقلبها le moins 1 ou le 0 ou le 1 ou le 2. هيدول الانتي relatifs اللي هن compris entre moins 2 et 3. Par exemple, C est l'ensemble des X tel que X est une lettre de mot banana. حتى اكتب C en extension, lettre de mot banana هن ال B وال A وال N. C'est-à-dire C هي l'ensemble بقلبها 3 éléments هن ال B وال N وال A. بنتقل كمان حتى اشوف ابليكاسيون تانية. هلا بالعكس بدي اكتب en compréhension les ensembles suivants. اعطيني اول ensemble A égale 1 2 3 6. حتى اكتب انا en compréhension بدي لاقي propriété commune بين هيدول الكاتر éléments ال 1 وال 2 وال 3 وال 6. اذا بلاحظ انا ال 1 وال 2 وال 3 وال 6 هن الديفيزور لل 6. يعني ال A هي l'ensemble des X tel que X est un entier naturel diviseur de 6. يعني ال A هي l'ensemble des entiers naturels diviseur de 6. بيجي على l'ensemble B بقلبها ال 2 وال 3 وال 5 وال 7 وال 11 وال 13 وال 17 وال 19. حتى اكتبها en compréhension بدي لاقي propriété commune بين الاليمون للبي. اذا بلاحظ الاليمون للبي هن كل النومبر برومي، ولكن فعليا ما هن كل النومبر برومي. يعني par exemple ال 23 هو نومبر برومي ما موجود بالبي. حتى يكون دقيقين نحن بتوصيف الانسامبل بي حتى اكتبها en compréhension بتطلع عن البي هي l'ensemble de nombres premiers qui sont par exemple inférieurs à 20. يعني on dit B c'est l'ensemble des X tel que X est un entier naturel لأن كل النومبر premiers هن entier naturel. Alors tel que X est un entier naturel premier inférieur à 20. يعني B هي l'ensemble des entiers naturels premiers qui sont inférieurs à 20. بيجي على الانسامبل C بقلبها 0 3 6 9. بلاحظ ال 0 وال 3 وال 6 وال 9 هن بالتيبل لل 3. يعني فيني اقول انا ال C هي l'ensemble des X tel que X est un entier naturel multiple de 3. ولكن ال C ما بقلبها كل الملتيبل لل 3. يعني الليست دو ملتيبل دو 3 هي ليست انفينيت بتخلص. انا اذا بلاحظ بالسي عندي بس الملتيبل لل 3 qui sont inférieurs à 10. Alors l'ensemble C هي l'ensemble des X tel que X est un entier naturel نوعا entier naturel. هدول entier naturel هن multiple de 3 et inférieur à 10. هيك انا بكون كتبت الانسامبل C en compréhension. ننتقل حتى نشوف بارتي جديدة كيف بعبر عن élément بقلب الانسامبل. بيقول لي pour exprimer qu'un élément A se trouve dans l'ensemble E on utilise le symbole. هذا السيمبول بنسميه appartient. On écrit A appartient à E si A est un élément de l'ensemble E. يعني إذا عندي أنا élément A موجود بقلب الانسامبل E حتى أعبر عن هالشي مشان ما أكتب أنا كل مرة A appartient à E بستعمل هيدا السيمبول اللي هو appartient. يعني A appartient à E بتعني إنه ال A هو élément من الانسامبل E.
et on écrit A n'appartient pas à E. هيدا السيمبول بنسميه n'appartient pas. بكتب ال A n'appartient pas à E حتى أعبر إنه ال A n'est pas un élément de l'ensemble E. Par exemple, إذا عندي ensemble E بقلبها الإليمون اللي هني 1 2 3 4 5. بطلع أنا ال 2 هو élément من l'ensemble E. بما إنه ال 2 est un élément de l'ensemble E, alors on écrit 2 appartient à E. مجرد إنه أنا أشوف ال 2 appartient à E لازم أعرف إنه ال 2 هي élément من l'ensemble E. Aussi par exemple, le 8 n'est pas un élément de l'ensemble E. بلاحظ أن ال 8 مانا élément من l'ensemble E. Alors on écrit 8 n'appartient pas à E. كمان حتى نفهم مظبوط كيف بنستعمل السيمبول appartient ou n'appartient pas بيعطيني application بيقول لي compléter par le symbole appartient ou n'appartient pas. أعطيني ensemble E. أول شي بلاحظ ال 2 هو élément من ال E. يعني on dit 2 appartient à E. بلاحظ ال 3 مانا élément من ال E. يعني on dit 3 n'appartient pas à E. ال 5 هي élément من ال E. يعني on dit 5 appartient à E. ال 7 aussi c'est un élément de E. Alors on dit 7 appartient à E. Le 6 n'est pas un élément de E. Alors on dit 6 n'appartient pas à E. Le 8 aussi n'est pas un élément de E. Alors on dit 8 n'appartient pas à E. يعني السيمبول اللي هني appartient و n'appartient pas بستعملهم حتى دل إذا élément موجود بالانسامبل أو منو موجود بالانسامبل. بنتقل على بارتي جديدة حتى شوف الكاردينال d'un ensemble. بيقول لي le cardinal d'un ensemble E est le nombre d'éléments de E. Tout simplement الكاردينال لانسامبل هو عدد الاليمون اللي بقلبها. يعني هيدي الانسامبل كم اليمون بقلبها. On les note كاردينال بفتح بارونتيز وبحط الانسامبل اللي بدي اشوف الكاردينال لها. Alors cardinal لل E c'est le cardinal de l'ensemble E. Par exemple, إذا أخذت ensemble E هي الانسامبل 1 2 3 4 5. بلاحظ أنا هيدي الانسامبل فيها 5 éléments يعني الكاردينال لل E égale 5. عندي كمان انسامبل تاني بقلبها éléments هني 0 2 4 6 8 10. بلاحظ إنه ال A بقلبها 6 éléments يعني الكاردينال للانسامبل A égale 6. كمان عندي ensemble B بقلبها 4 éléments ال M وال E وال R وال A. بما انه بقلبها 4 éléments معناتها الكاردينال لهيدي الانسامبل سي égale 4. بما انه صرنا نحن بنعرف الكاردينال للانسامبل رح ناخذ ensemble particulier. أول ensemble particulier هي l'ensemble vide. Ensemble vide هي ensemble qui ne contient aucun élément. يعني ما بقلبها ولا élément. هيدي الانسامبل برمز لها يا اما بالسيمبول. هيدا السيمبول هو السيمبول فيد ou bien par la double accolade vide. يعني بفتح 2 accolade ما بحط بقلبهم شيء. يعني هيدي الانسامبل ما بقلبها ولا élément. C'est-à-dire l'ensemble vide هي ensemble ما بقلبها ولا élément برمز لها يا اما بهيدا السيمبول او بحط 2 accolade فاضيين يعني هيدي ensemble ما بقلبها ولا élément يعني هي فيد. اكيد الفيد بما انه ما بقلبها ولا élément يعني الكاردينال لهيدي الانسامبل اللي هي فيد سي ايجال 0. بنشوف اكزامبل بيقول لي par exemple ال E هي l'ensemble des X tel que X est un entier naturel et X compris entre -3 et 0. نحن بنعرف كل الانتي ناتورال هن اكبر من 0.
يعني ما في عندي أنا ولا أنتي ناتورال X موجود بين الموين 3 والزيرو. pour cela الانسامبل E égale vide. exemple تاني بيقول لي A هو الانسامبل de X tel que X est un entier naturel et X2 plus 4 égale 0. كمان نحن بنعرف إذا بجمع ال X2 plus 4 ما فيها تكون égale 0 لأن أنا عم بجمع deux nombres positifs. يعني ما في عندي ولا انتي ناتورال qui vérifie cette égalité. يعني الانسامبل A بهيدي الحالة كمان هي انسامبل فيد. بعد الانسامبل فيد رح نشوف الانسامبل سانجليتون. الانسامبل سانجليتون هي انسامبل بقلبها إليمون واحد. بهيدي الحالة الكاردينال للانسامبل بيكون إيجال 1 بما انه بقلبها بس إليمون. يعني كل انسامبل بقلبها إليمون واحد بسميها انسامبل سانجليتون. par exemple نعتبر عندي انسامبل A هي ensemble de X tel que X est un nombre premier pair. نحن بنعرف النومبر بريمي هن 2 3 5 7 11 13 etc. بيناتهم في واحد بس بير اللي هو الدو. يعني فعليا الA بقلبها إليمون واحد اللي هو الدو. يعني الA هي سانجليتون. aussi par exemple le B هي ensemble de X tel que X est un entier naturel et X2 moins 9 égale 0. حتى أعرف أنا الانسامبل B كم إليمون بقلبها بدي شوف الفالور دي X qui vérifie cette relation بشرط يكون ال X entier naturel. في عندي entier naturel واحد إذا رفعته au carré نقصت 9 بيطلع 0 اللي هو 3. 3 au carré 9 moins 9 c'est égal 0. بما انه عندي انتي ناتورال واحد كي فيريفي cette relation معناتها الانسامبل B بقلبها إليمون واحد اللي هو 3 معناتها ال B هي سانجليتون. كمان عندي نوع ثالث من الانسامبل بارتيكولير هي الانسامبل بير. الانسامبل بير هي انسامبل بقلبها exactement des éléments. الكاردينال لهيدي الانسامبل رح يكون بيساوي 2. par exemple بيقول لي A هي الانسامبل des X tel que X est un entier naturel diviseur de 11. نحن بنعرف ال 11 هي نومبر بريمي وكل نومبر بريمي عنده exactement 2 diviseurs اللي هن ال 1 وال 8 ميم. يعني ال 11 عندها exactement 2 diviseurs هن ال 1 وال 11. يعني ال A بقلبها 2 إليمون اللي هن ال 1 وال 11. alors A c'est un ensemble pair. par exemple le B هي l'ensemble des X tel que X est un entier relatif et X2 moins 4 égale 0. حتى شوف الإليمون لل B بدي أنا حل هيدي الريلاسيون وجيب الفالور لل X اللي هن entier relatif. relation X2 moins 4 égale 0 c'est équivalent à X2 égale 4. X2 égale 4 يعني X égale ou bien moins 2 ou bien X égale 2. بما أنه le moins 2 هو entier relatif معناتها vérifie cette relation. كمان ال 2 هو entier relatif aussi vérifie cette relation معناتها ال B بقلبها 2 éléments اللي هن le moins 2 وال 2. بما أنه بقلبها exactement 2 éléments معناتها ال B هي ensemble pair. ننتقل حتى نشوف الدياغرام de 20. Le diagramme de 20 c'est une méthode pour représenter la liste d'éléments d'un ensemble. par exemple إذا عندي ensemble A بقلبها الإليمون اللي هن 1 2 3 4 5. هيدي الانسامبل فيني اعملها ريبريزنتاسيون عن طريق الدياغرام de 20 بهيدا الشكل. يعني برسم par exemple سيرك وبحط بقلبها
الاليمون للانسومبل، هيدي الانسومبل اسمها A. ننتقل حتى نشوف اخر بارتي اللي هي الانسومبل ايجو. Par définition, deux ensembles A et B sont égaux lorsqu'ils ont le même élément. يعني حتى اقول انه deux ensembles هن égaux لازم يكون عندهم نفس الاليمون. L'ordre des éléments n'est pas important. يعني انا فيني رتب الاليمون بقلب الانسومبل كيف ما بدي، ما بيهم الاوردر. ولكن حتى يكونوا اثنين انسومبل هن ايجو لازم يكون الA والB عندهم نفس الاليمون. Par exemple, إذا عندي deux ensembles A و B، الA بقلبها 1 2 3 4 5، الB بقلبها 1 3 5 2 4. بلاحظ أنا الA والB بقلبها نفس الاليمون ولكن بغير ترتيب. نحن قلنا الترتيب ما بيأثر، بما أنه عندهم نفس الاليمون معناتها الA والB sont égaux. On dit alors A égale B. هيك نحن بنكون خلصنا أول بارتي من الكور للأنسومبل. Merci pour votre attention.